السلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو، خوش هوندو، آباد هوندو، جاٿي به رهندو خوش رهندو، آباد رهندو. جيئن ته منهنجا پيارا ڀائرو، هي اسان ننڍڙو هڪڙو ايپ آ، ڪال I D جو آ، معنيٰ ايپ آ هڪڙو، توهان کي مان اسان ڏيکاريون ٿا. هن ۾ زبردست فيچر آهن، توهان هن کي ڊائونلوڊ ڪري ڏاڍو هن مان فائدو حاصل ڪري سگهو ٿا. هلو توهان کي ڏيکاريون پيا پلي اسٽور ۾. جيئن ته فرينڊ هتي توهان لکندو آئيڪن لکندو ڪال I D لکيل آهي، ڪالر I D جيڪو آئيڪن ڪالر I D, توهان هن کي جيڪو آهي پلي اسٽور مان ڊائونلوڊ ڪندو، با آساني پلي اسٽور مان توهان کي ملي ويندو. پلي اسٽور مان توهان سرچ ڪندو ٿي جيڪو آهي سافٽويئر توهان کي ملي ويندو. ڏاڍو زبردست سافٽويئر آهي، هن مان توهان سٺو فائدو حاصل ڪري سگهو ٿا. جيئن توهان ڏسو پيا، هن جو نالو توهان نوٽ ڪري ڇڏجو، هي مٿي توهان کي نالو نظر ايندو، هي ڪال I D جيڪو نالو اٿس هن جو آئيڪن ڪال I D نالو جيڪو هجي، توهان اهو ئي سرچ ڪري اهو ئي معنيٰ جيڪو آهي ڊائونلوڊ ڪجو. هاڻي اسان بيڪ ڪري توهان کي ڏيکاريون پيا ته هن جا فيچر ڪهڙا ڪهڙا آهن، توهان کي ٻڌايون ٿا.